السلام علیکم ویورز، کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت ہے جناب؟ امید کرنا میرے سارے ویورز اچھے ہوسن۔ جناب میں تساں کیا، تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل ولیج ولاگ۔ جناب اگر تساں ساݙے چینل تے نویں ہو تے ساݙے چینل سبسکرائب کر چھوڑو، نال بیل آئیکن دے بٹن پریس کر چھوڑو تاکہ اس طرح دی ہر نویں آوݨ والی تک پہنچدی رہے۔ تے ویورز ماشاءاللہ ماہ رمضان مکݨ والا ہے، اڄ ماشاءاللہ 28ویں روزہ ہے، ٹھیک ہے، 8 اپریل ہے، تاں کیونکہ عید آوݨ والی ہے، تاں عید دیاں تیاریاں ہݨ جاری ہن۔ اساں جیڑھا ہے تاں ہݨ ماشاءاللہ افطاری دا ہݨ سامان گھنݨ ویندا پیاں، ݙیکھ سڳدے ہو بھئی ٹائم عصر دا ہے، اے ݙیکھو، تے شارٹ کٹ رستے نال ویندا پیاں میں، کیونکہ تہاکوں پتہ ہے بھئی عید دا موقع آوے ہوندا تاں وت عید دے موقع تے نا بندہ تھوڑی بہت مصروفیات زیادہ تھی ویندین، بندہ گھر وچ بڑا مشکل نال ٹائم کڈھدا ہے۔ تاں ہݨ جیڑھا اساں ویندے پئے ہیں، اے ݙیکھو بازار والی سائیڈ تے، اتھوں ونڄ کے تے تھوڑا بہت افطاری دا سامان گھننے ہیں۔ تے ماہ رمضان اینڈ تھیوݨ والا ہے، تاں اس دے وچ جیڑھا عید دیاں تیاریاں جاری ہیں۔ کوشش کریسوں بھئی انشاءاللہ نا عید تے وی شغل میلہ بݨاؤں، کیونکہ عید جیڑھا ہے آندی ہے سال چ ہک دفعہ، سال چ ہک دفعہ آندی ہے، تے بندے کوں اس دی کم از کم اتنا ہے بھئی اپݨی خوشی کوں صحیح طریقے نال مطلب جیڑھا ہے نا کر گھنے صحیح۔ تے خوشی دے واسطے ضروری ہوندا ہے بھئی تساں اپݨے دوستاں نال، برادری نال، کہیں نال اختلافات ہوون یا تہاݙے کوئی آپس وچ جھگڑا ہوئے، کوئی معاملہ ایسا تھی ویندا ہے، رفع دفع کرݨا چاہیدا ہے۔ تے عید دا موقع جیڑھا ہوئے اس کوں انجوائے کرݨا چاہیدا ہے تے اپݨے دوستاں نال، اپݨے بھراواں نال جیڑھا ہے عید گزارݨی چاہیدی ہے۔ تے ویورز اساں ہݨ ویندے پئے ہیں شہر والی سائیڈ تے۔ تاں میݙی تہانوں ایہا اپیل ہے بھئی اگر تساں کتھائیں شہر چ رہندے وے، گاؤں چ رہندے وے، اپݨے جیڑھے ٻئے دوست بھرا ہن انہاں نال کوئی اختلافات ہن دور کر کے تے اپݨے جیڑھا ہے عید نوں اچھا گزارو، کیونکہ دوستو انسان زندگی موت دا نہیں پتہ۔ ایݙوں ہک نکا جوان ودا ہے، کیسے چاہی وینا ہوئے؟ ہیں؟ سکی روٹی چاہی وینا ہے؟ کیا دا پتر ہے؟ زوار شاہ دا؟ اچھا، میں چواواں گٹو؟ ہیں؟ چا کی دے؟ اے جیڑھا ہے تاں چھوٹا ہک بچہ ودا ہے، اپݨا سامان گھدی ویندا، اپݨے گھر وچ ساݙے ٻکریاں دیاں ٻدھیاں ٻیٹھیاں۔ اے ݙیکھو، تے ویورز اساں ہݨ ویندے پئے ہیں اس سائیڈ تے۔ اے ݙیکھو، اے شارٹ گلی ہے، اے چیک کرو۔ اے جیڑھا ہے تاں ساݙا ہک مہمان آیا ودا، اس کول جیڑھا ہے تاں گپ شپ لائی ہے۔ باقی جیڑھا ہے تاں تہاݙے واسطے اڄ میں جیڑھا ہے تاں ݙساواں بھئی، کیونکہ عید آوݨ والی ہے تاں میرے طرفوں ایہا اپیل ہے بھئی یار، اگر تہاݙے کوئی دوست احباب جیڑھے تہاݙے ہن، مطلب کوئی رشتہ دار ہن، تہاݙے کوئی ایسا دوست ہے جیڑھے دی وجہ تھوڑی بہت تہاݙے آپس وچ معاملات، اختلافات ہو ڳئے ہن، تھوڑا جھگڑا ہو ڳیا، تو اس کوں جیڑھا ہے نا کٹ آؤٹ کر رہے ہو، ٹھیک ہے۔ کوئی نہیں، تساں او بندہ نہیں مطلب معاف کریندے، تساں معاف کر چھوڑو۔ تے کیونکہ تہاکوں پتہ ہے بھئی زندگی دے ایہے ݙیہاڑے ہن، زندگی دا نہیں پتہ۔ تاں زندگی کوں صحیح طریقے نال انجوائے کرݨا چاہیدا ہے، مطلب اپݨی زندگی نوں کوئی نہ کسے دے اُتے بندہ ایہو نہ کرے۔ کیونکہ تہاکوں ݙساں بھئی ݙیکھو نا، زندگی جیڑھی ہے نا انسان نوں اللہ دی ذات ݙتی ہے ہک دفعہ، ٹھیک ہے۔ تاں لائف کوں انجوائے کرݨا چاہیدا ہے، مطلب اگر تہاݙے آپس وچ کوئی کسے دوست نال کچھ معاملات دے وچ تھوڑا اختلافات ہو ویندن، تھوڑا جتنا کوئی ایہو تھی ویندا ہے، مسئلہ ہو ویندا ہے، لیکن کوئی بات نہیں، لیکن اس کوں تھوڑا اتنا نا اگنور کر کے بندہ اپݨی زندگی کوں جیڑھا ہے نا خوشگوار بݨا سڳدا ہے۔ ݙیکھو نا، ہݨ میں اگر کوئی دوست نال مطلب کوئی ایسی ڳل تھی ڳئی جیڑھی وجہ توں میرے آپس وچ جھگڑا ہو ڳیا، تاں او بندہ معاف نہیں کریندا پیا، تاں کوئی نہیں، خیر ہے، میں اس ڳل نوں رفع دفع کر کے معاف کر چھوڑاں، کیونکہ زندگی موت دا نہیں پتہ۔ تاں اس واسطے جیڑھا ہے، اس ماہ رمضان جیڑھا ہے، پاک مبارک مہینہ ہے، اس دے وچ جیڑھا ہے تاں کسے نوں معاف کر ݙیوݨا، اللہ دی ذات اس نوں ٻہوں اجر عطا کریندا ہے۔ تاں کوشش کرݨی چاہیدی ہے بھئی انہاں ݙیہاڑاں دے وچ کوئی کسے بندے نال تہاݙے اختلافات ہن، کوئی مسئلہ مسائل تھی ہے، آپس وچ جھگڑا ہو ڳیا، کسے ڳل توں، کسے وجہ توں، کسے کاروبار دی وجہ توں، تاں انہاں نوں معاف کر چھوڑو۔ دوستو، بندہ زندگی جیڑھی ہے نا، اس کوں گزریندا پیا، لیکن زندگی گزارݨ دا کوئی طریقہ کار دا ہوݨا ٻہوں لازمی ہے۔ پر اگر ڈسپلن، ہک چیز دا اپݨا ٹائم ٹیبل ہوݨا چاہیدا، اپݨا زندگی دا صحیح طریقہ کار ہو۔ اگر تساں اس کوں صحیح طریقہ کار نال نہیں کریندے، تاں او جیڑھا ہے نا، تہاکوں مشکل ہی درپیش آ سڳدی ہے۔ تے ہر لحاظ وچ تساں جیڑھا ہے نا، مشکل دا سامنا پیش تھی سڳدا ہے۔ تاں کوشش کرݨی چاہیدی ہے بھئی تساں جیڑھا ہے اپݨی زندگی کوں خوشگوار بݨاوݨا ہے، تاں اپݨی جیڑھا ہے تاں لائف دے وچ کجھ ایسا ایسا کرو جیڑھا ہے تاں تہاݙا اپݨا زندگی کوں جیڑھا ہے نا ٻہوں کجھ فائدہ ݙے ونڄے۔ تاں دوستو، ہݨ میں ٻیٹھا اتھے، ٹھیک ہے، جس ٹائم بندہ ہوندا ہے شہر توں ٻاہر ہوندا ہے، اپݨے علاقے توں ٻاہر ہوندا ہے، تاں بڑی اس جگہ دی یاد آندی ہے۔ بندہ اس ٹائم، جس ٹائم اے ݙیکھو بھئی، مغرب توں پہلے ٹائم جیڑھا ہوندا ہے، اس ٹائم اے ݙیکھو بھئی تازہ ہوا، ٹھنڈی ہوا، تازہ آکسیجن اے ݙیکھو، تے نال ہی اپݨا گھاس جیڑھا ہے ایندے چ اپݨے ٻکرے مویشی نوں چھوڑنا۔ تے اپݨے علاقے دی اے رونق جیڑھی ہے بڑی یاد آندی ہے، کیونکہ بندہ جس ٹائم شہر دے وچ رہندا نا، تاں شہر دے وچ اے چیزاں میسر نہیں ہوندیاں، کیونکہ جیڑھا بندہ جتھے رہندا ہے، جتنا وݙا تھیندا ہے، او چاہ تے جیڑھا ہے اس چیز کوں نہیں بھل سڳدا۔ تاں کوشش کرݨ چاہیدی ہے اپݨا کوئی دوست احباب جیڑھے نال تھوڑے اختلافات ہن، تے میݙی اڄ دی اس ویڈیو چ ایہا اپیل ہے بھئی یار تساں، کیونکہ زندگی ہے نا، ہݨ ݙیکھو، اگر زندگی دے وچ انسان کجھ کرݨا چاہوے تاں اوندے واسطے کوئی وݙی ایہا کونی، لیکن سب توں مین چیز ہے اس ماہ رمضان دے وچ عبادت، کیونکہ عبادت، اساں مسلمان ہیں، ساݙا اے عقیدہ ہے بھئی اللہ دی ذات ساکوں اگر مطلب اس ماہ رمضان دے صدقے جیڑھا ہے اساں عبادت کریسوں، اللہ دی ذات کولوں معافی منگسوں تے اللہ دی ذات ساݙے گناہ معاف کر چھوڑیسی۔ تے کوشش کرݨی چاہیدی ہے بھئی اپݨی پنج وقت دی نماز نوں قائم کرو تے اپݨے دوست جیڑھے تہاݙے کوئی مطلب میݙی خاص طور ایہا ہے کیونکہ اپیل ہے بھئی اگر تساں کسے دوست دے گھر ویندے وے، اس بندے دا اگر ناراض ہے، اس کوں جیڑھا ہے تاں ونڄ کے منیندے وے چا، ٹھیک ہے، تاں کیا اس دے وچ تہاݙی بےعزتی نہیں؟ ݙیکھو نا، اگر تساں اپݨی زندگی دے وچ خوش رہݨا چاہندے وے، ٹھیک ہے، تاں ݙوجھیاں دی خوشی چ خوش رہو، تاں اللہ دی ذات اس دے وچ بڑا خوش تھیندے تے بندہ ٻہوں سارا اڳاں نکل ویندا ہے۔ تے ݙوجھے بندیاں دی ڳالھیں نوں اپݨے اتے مائنڈ دے اتے جیڑھا ہے تاں کوئی زیادہ ایہو نہ کرو، کیونکہ بندہ ݙوجھے بندیاں دی ڳالھیں کوں سݨ کے اپݨے دماغ دے اتے اثر کافی سارا پے ویندا ہے، انہاں دی ڳالھیں کوں اگنور کرݨا چاہیدا ہے۔ اگر او بندہ تہاݙے غلطی توں کسے ڳل دی وجہ توں تہاݙے مطلب گستاخی کر ہی ڳیا، کوئی ایسی ڳل کر ڳیا تہاݙے تے، تہاݙی عزت تے وار کر ڳیا، تے تساں اس کوں اگنور کر چھوڑو تے اس بندے کوں جیڑھا ہے نا سمجھاؤ چا، یا اگر تہاݙا دوست ہے تاں اس کوں آکھو بھئی یار توں اے کم چنڳا نہیں کریندا پیا۔ تاں کوشش کرݨی چاہیدی بھئی اپݨے کوئی دوست احباب جیڑھا کوئی ناراض ہے، عید آوݨ والی ہے تاں عید دے موقع دے اتے اس کوں جیڑھا ہے منا گھنو، تاں اس دا اے فائدہ بھئی تہاݙی اپݨی زندگی جیڑھا ہے نا خوشگوار گزرسی، اپݨے او وی خوش تھی ویسی تے تہاݙے وی زندگی دے وچ کجھ خوشی دے لمحے آ ویسن۔ تاں اڄ بڑا ہی مزہ آیا، امید کراں تہانوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل نوں سبسکرائب کر چھوڑو۔ میں چھوٹا بھرا سمجھ کے سپورٹ کیتی آؤ تاکہ میں اس طرح دی ہور اچھی ویڈیوز تہاݙے تک گھن کے آندا رہواں۔ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔